الشعب التونسي حطم النظام، حطم الاصنام تاع سياسة الشيطان. الشعب التونسي اليوم ولا حر، تهنى من الظلم ومن الرصاص يدير. الشعب التونسي حطم النظام، حطم الاصنام تاع سياسة الشيطان. الشعب التونسي اليوم ولا حر، تهنى من الظلم ومن الرصاص يدير. الشعب التونسي حطم النظام، حطم الاصنام تاع سياسة الشيطان. الشعب التونسي اليوم ولا حر، تهنى من الظلم ومن الرصاص يدير. الحمد لله يا رب الكون، راهو طاح بن علي وحكومة الديكتاتور. هرب من المطار كيما الكلب كي البطار، ما كانش عنده الرجولة باش يكمل la bataille. قول لي وينو الحارس اللي كان يحميها؟ وينو اللي كان ينفذ الأوامر كي الحميرة؟ وينو اللي كان عميلة؟ وينو اللي كان عميدة؟ وينو اللي كانوا يرقعوا كي l'esclave والعبيدة؟ سيدة الدول اللي كانت تمول، الدول اللي كانت تظن باللي الظلم راح يطول. طور وجهك وخمم معايا انا، درك تشوف باللي الدنيا ولات معمرة خوانة. مالا خليني هنا فض الخبط والتخلاط، اليوم الطغاة من الخوف كنت خطاطة. من نهار تونس خاضت ورفضوا الخطاب وتبعوا الخطاطة عمر بن الخطاب. الشعب التونسي حطم النظام، حطم الاصنام تاع سياسة الشيطان. الشعب التونسي اليوم ولا حر، هنا من الظلم ومن الرصاص يدير. الشعب التونسي حطم النظام، حطم الاصنام تاع سياسة الشيطان. الشعب التونسي اليوم ولا حر، هنا من الظلم ومن الرصاص يدير. زين العابدين كان رئيس دجال، كان يكره les jeunes والبنات تاع الحجاب. جاب شيوخ يفتيو بالاشاعات وضرب البنات وساحتهم للجامعات. فهمني يا ذا رئيس، حب بناتو يتعراو باش يجيبوا له les touristes. دير business في البحر و la côte، وباه يجيب اليهود يبني لهم des synagogues. قول لي البنات زينة من برا والداخل سياسة وحكومة la camorra. حياة مرة فسق وفجور، الشعب في السجون ولادو يموتوا بالجوع. شوف يا رب العباد، ويني مدام ليلى وين خوها عماد؟ اليوم كلش فات، كلش ضاع، كلش طار، خاطر الشعب التونسي حطم النظام. الشعب التونسي حطم النظام، حطم الاصنام تاع سياسة الشيطان. الشعب التونسي اليوم ولا حر، هنا من الظلم ومن الرصاص اللي يدير. الشعب التونسي حطم النظام، حطم الاصنام تاع سياسة الشيطان. الشعب التونسي اليوم ولا حر.